بيتهاي اتنزي زبقعنا الله سبحات يخلو بقى سمع السب زي تفلت اللقوان ينيرو يحقوس يدر لي بقى زي تفلتو يسمع كالي زلو ولا حسب زلو زي تفلتو حجيقن بزقلا لمن قد سمع السب كمان سي ريحة فتفرد له الجزية بزحنا كبرين بيتها يقول سكنا الله نمسكن له كبرين الله سكنا الله كبرين حقه يا أمير المسلم يسوع كريستوس بيتها سلذن معتات زيادة بجسد كنا الله صلينا هنا سلذن معتات زيادة كنا الله دايرنا هنا صلينا هنا يا أمير المسلم الله بما ردي الناس نفس الجزية أكيدنا كبرين بيتها يقول سلذي سبحانه الله يقول يا أمير بارك هاللويا سلذي نجر دلو نجر قليل غيرنا خين وسلو يا أمير المسكين تفي الناس نبرة إزم الله سدرلو رحم الناس نبرة إزم أربنا دلو يا أمير بارك كبرون قوي تأكل سلذي نفس وقفكم نغلط عمزة أكل في الله كبيت عملاخ أبيت كن صنع مناديات عبيتي كلهم نبيتك يا أمير سلام بدحان مساهم اسكن قاع بدحان بسهم نبلهم يا أمير المسكين እንኳን በህብረት ቅዱሳን እግዚአብሔር ጸንበረ صحة كبرن قويتا يخون هاللويا እግዚአብሔር ሰናዩ እግዚአብሔር መስከን አምላክ በመን ጥቅም አይተፈልጥኒ ኻ ስለዚህ ልብና ከፊትና ነጥቃል ነተሰብ ዘይኮነ ሐሳብ ነጥቃል ክንርድኦ እግዚአብሔር ነፍስ ወከፍና መስዋዕል ይኽፈት እግዚአብሔር ባርኩም እንኳን ሰላም አቤት አምላክ መጻኩም እግዚአብሔር መስገን ክብሪና አምላክ ይሁን ቃል አምላክ እንታይሉሲ አታጸሎት ተሰማዕ ኩሉ ስጋና በኻኽ መጽይ እግዚአብሔር መስገን ኩሉ ስጋ ጥራሕ ደይኮነኻ ብኽልተ ወገን ብኽልተ ጀነኽ ዝወነነና ህዝቢና بكريشن بتفطرو زيابير ونينونا بندقنا مولاتك زيابير ونينونا زيابير أملاك المسكن زيابير دا عدوغو هزبي بروغيخا زيابير المسكن كبرين أملاك هون كاب هايمانو زملتك كاب إت سيطان زملتك هزبي بروغيخا زيابير المسكن كبرين أملاك هون كاب زلالم نزلالم يسوس قويتايو نسو هياويو زيابير المسكن كبري نجزابير أملاك يكون كمزي كابز كله سحابة وقاتو كابز كله حمام ناس أخونا حنت نفس خير قدرنا خمزي مكابنا نايسب صراحة يكونن زيابير مسكن كبرنا أملاك يكون بافنا تتحزنا من مخانو ديت فلترلو جزء حالفو سلاينا بأبو اتحاز السيطان مالك أجان أنتن سيطان بأبو يتحازوا بسم يسوع الزنا هنا يكونن نحن خنزاربلو يتواهبنا أفنا كعيته ما يكونن بزي بو بزعدي سب بجوجو دايو بيزو كونو أخذ تحازل دلون سوء أكل
ንውሃ እግዚአብሔር ኣብ መስቀል መኪትዎ ኣብ መስቀል ስዒርዎ ደም ክርስቶስ ኢየሱስ ንው ይገይሩ ካብዚ ሁሉን ከምኡ ዳመሰለን እግዚአብሔር ክፈትሐና እግዚአብሔር ይመስገን ተፈትሐና ከምቲ ንሱ ደልዮ ኮይና ክንንቀሳቀሲና ክንወርሲና ክንምንጥሊና እግዚአብሔር ይመስገን ክብሪና አምላክ ይሁን ኢየሱስ ንዘላለም ሕያው እዩ እንኳን ሕያው አምላክ ኮንኩም ተምልኹ እንኳን ሕያው አምላክ ኮና ነምልኽ እግዚአብሔር ይመስገን ክብሪና አምላክ ይሁን እግዚአብሔር ስሙ ንዘላለም ይክበር እምባር አስራብልና እንጽልይና ቀጣብቲ ቃል አምላክና እንከይዲና ንጸልይ እግዚአብሔር አምላክ ጎይታ ሰራዊት ኩሉ ትርኢ ኩሉ ትፈልጥ ኩሉ ትኽእል አምላክ ናይ ሰማይን ናይ ምድርን ጎይታ ክብሪ ንዓኻ ንህብ ኣለና ካብ ዘላለም ንዘላለም ክብሪ ንዓኻ ይኹን ጎይታ ኩሉ ፍጥረትካ ከዓ ኩሉ ስራሕይትካ ንዓኻ ይኽብርካ ጎይታ ይስገደልካ ንብል ኣለና እግዚአብሔር አምላክ ጎይታ ሰራዊት ምስቶም ንዓኻ ዝሰግዱልካ ምስ መላእኽትኻን ቅዱሳንካን ሓቢርና ከዓ ጎይታ ከም ህዝብኻ ኣብ ቅድሚኻ ንሰግድ ቅዱስ ኢኻ ንብለካ ኣለና ጎይታ ሰራዊት ከመኻ ፍጹም የሎን ንብል ኣለና እግዚአብሔር አምላክ ዓብይ ሓያል አምላክ ሽምካ ንዘላለም ይባረኽ ንብል ኣለና ጎይታ አታና እስራኤል ቅዱስ አምላክ ስለ ዕቤትካ ስለ አምላክነትካ ጎይታ ለል ነብለካ ኣለና ከም ህዝብኻ ለል ነብለካ ጎይታ ነኽብረካ ኣለና እግዚአብሔር አምላክ ጎይታ ሰራዊት ኩሉ ስራሕይትካ ንዓኻ ይንበርከኸልካ ይስገደልካ ጎይታ ብሽም ኢየሱስ ክብር ጎይታ ስለ ዝገበርካዮ ኩሉ ተኣምራት ስለ ትገብሮ ዘለኻ ብሕጂውን ስለ ትገብሮ ከዓ ተመስገን ምስ ህዝብኻ ብሓደ ሓሳብ ኮይንና እግዚአብሔር አምላክ ተመስገን ንብለካ ኣለና ካብ ኢድ ሰይጣን ዝመንጠልካና ጎይታ ካብ ሃይማኖት ዝመንጠልካና እግዚአብሔር አምላክ ናትካ ከዓ ዝገበርካና ተመስገን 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 ብስም ኢየሱስ ምስጋናና ተቀበል ንብለካ ኣለና ጎይታ ካብ ዘላለም ዘላለም ክብሪ ንዓኻ ይኹን አሜን እግዚአብሔር ይመስገን ክብርን ሽሙ ይኹን እምበር ሎሞኣ እቲ እንደኩ ደፍቅር አምላክ ኦሙን ስለ ዝኾነ ንሎም ዝኸውን ቃል ኣዳልዩልና ኣሎ እቲ ቀሪቤ ዘለኹ አርእስቱ ከምዚ ይብል ከም ትፈልጡ ንኩሉ ግዜ በእንግሊዘኛ ስለ ዘዳሉ በእንግሊዘኛ ያዳልዮ ዘለኹ ግን ከም ዝከኣለኒ ሓንቲ ከይትረፍኩ ክትርጉሞ ክፍትን እየ ኣነ እምነት ከኣለኒ መብዛሕትኹም ሽግር ከም ዘይብልኩም ንሽግር ዘለዎ ከዓ ሓንቲ ከይትረፍኩ ኢንተርፕሪት ክገብር ክፍትን እየ እግዚአብሔር አምላክ ይመስገን ከም ዝፈልጡኒ ብኡ ስለ ዝሰልጠኒ እንተዘይኮይኑ ካልእ ኣይኮነን እግዚአብሔር ይመስገን እስታ እንታይ እያ ትብል praying for forgiveness and forgiving others ጸሎት ንእቕሬታን ንኻልኦት ከዓ እቕረ ምባልኒ ትብል እያ ተስፋ ገብር ኮሬክትሊ ታሽሙ ገይረ ይኸውን ገሊፀ ይኸውን praying for forgiveness and forgiving others ንቕሬታ ጸሎት ምግባር ንርእስኻ ንርእስና ንኻልኦት ከዓ እቕረ ምባል ያትብል ኣርእስታ ሕጂ ቀልጢፈቲ መእተዊ ከም ብበልኩም እየ እሞ ከም ዝበልኩኹም እናተርጎምኩ ከም ብበልኩም እየ ዳሓርቀታ ሰለስተ ኣርእስቲ ኣለኒ ዝዛረበሉ ኣብኡ ክንከይድ ኢና ማለት እዩ ከም ዝከኣልካ ኣብ ግዜ ከብል ክውድእ ክፍትን እየ ክብሪ ንእግዚአብሔር አምላክ ይኹን ከምዚ ይብል ንእሽተይ መእተዊት እያ ንኣኸም ብባያ ብእንግሊዘኛ እሞ እናተርጎምኩ ከይድ እየ forgiveness pardon for sin ኃጢአት እቕረ ምባል
is most essential, most important. ንወዲ ሰብ ማለት ኃጢአቱ እቅረ ምባልሲ ትዛዓበየ ነገር እዩ ንወዲ ሰብ ካብኡ ዝዓበየ ነገር የለን ምክንያቱ ኃጢአትና እንተእቅረ ተባሂሉና ኣብ ምድርን ኣብ ድሕሪ ምድርን ተስፋ ዘለና ህዝቢ ንኸውን እግዚአብሔር ይመስገን ክርስቶስ ኢየሱስ ከዓ ነዚ እዩ መፅኡ ካብ ኃጢአትና ከድሕነና ይመፅኡ እግዚአብሔር ይመስገን ዘይንፈልጦ አርእስቲ አይኮነን ቃል አምላክ ግን ኩሉ ጊዜ ሐድሽ እዩ ቲ ናይ ሰብ ተፈጥሮ ከዓ ብተፈጥሮና ረሳዕቲ ስለዝኾና ዋላ ሽሕ ጊዜ እንተ ተማሃርናዮ ዘዘኻኽሩና ንደሊ ማለት እዩ ቤተ ክርስቲያን እግዚአብሔር ንዓ ተጠቂሙ የዘኻኽረና ኩሉ ጊዜ እግዚአብሔር ይመስገን ስለዚ ኩሉ ጊዜ ሐድሽ እዩ እዚ እንታይልዎ most essential ብጣዕሚ ትዛዓበየ ነገር ንወዲ ሰብ ዘድሊ ነገር እንተደሃልዩሲ forgiveness of sin ኣብ ማቴዎስ እንታይ ድብል ጽሑፍ ኣሎ ማቴዎስ 1:21 ታድንግል ስወዲ ክትወልድ እያ ኢሉ ትወዲ ከዓ ንህዝቡ ካብ ኃጢአቶም ከድሕኖም እዩ እግዚአብሔር ይመስገን ንኩሉ ተዛሪብካ ነዚ ነገር ዝንድሕር ገዲፍካ ኣይተዛረብካን ማለት እዩ ምክንያቱ ንሱ እዩ እቲ ሴንትራል መሴጅ ተቐንዲ መልእኽቲ ኣብ መጽሓፍ ቅዱስ ኢየሱስ ክርስቶስ እዩ ኩሉ እንትናና ንሱ እዩ መድሓኒና ንሱ እዩ መድሓኒ ዓለም ክበሃል ከዓ ካብ ንእስነትና እናሰማዕናዮ ዓቢና እቲ ሽግር ግን ካሊእ እዩ ማለት እዩ መድሓኒ ዓለም ኢየሱስ ክርስቶስ ከምኡ እናሰማዕና ዓቢና ግን ከም ኩላህና ንፈልጦ ሕጂ ዝጣዕም ነገር እዩ ትብሎ ነገር ጥራሕ ኣይኮነን ዝጣዕም ነገር እዩ ስለ ዝጣዕምናዮ ኢና ንሕና ሕጂ ኮንሲስተንትሊ ኣብ ቤተ ኣምላኽ ክንመፅእ ክንሰምዕ ክንመሃር ባህርርታ ንመፅእ ስለ ዝጣዕምናዮ ዝጣዕም ነገር እዩ እግዚአብሔር ይመስገን ናይ ክርስቶስ ነገር ዝጣዕም ነገር እዩ ስለዚ ካብቲ ዝጎደሎ ሓደ እንታይ እዩ ካብቲ መውዕልና ንሰምዖ ነበርና ኤክስፒሪየንሻሊ ስለዘይፈለጥናዮ ስለዘይጣዕምናዮ ክንጥዕሞ ዝመርሓና ነገር ስለዘይነበረ እምበር ዘይሰማዕናዮ ኣይኮንና እናሰማዕናዮ ንዓቢና መድሓኒ ዓለም ክበሃልሲ ንሰምዖ ነርና ግን ከምኡ ናይ መንፈስ ኣምላኽ ነገር ከዓ ኣሕዋተይ ከም መብዛሕትኩም ትፈልጥዎ ዝጣዕም ነገር እዩ ብጸሎት በመንፈስ ምጽላይ ድበሃል ነገር ከዓ ዝጣዕም ነገር እዩ እግዚአብሔር ይመስገን ጥዕም ሰበልካሹ ወይለ ምድሓን ጥራሕ ባይኮነ ክጣዕም ዘለዎ ትብል ሹ ካልእ ዝጣዕም ነገር ባኸዓ ኣሎ እዩ ክትብል ትጅምር ሹ እግዚአብሔር ይመስገን ምስተዓምካዮ ሽዑ በመንፈስ ምጽላይ ምስተዓምካዮ ሽዑ ካልእ ዝጣዕሙን ከም ዘሎ እናፈለጥካ ትኸይድ እግዚአብሔር ይመስገንmontai kbilesi zit'am negari Jesus zit'am yu መንፈስ አምላክ zit'am yu ነዚህናት አምናዮ ክንከይድ ጸጎን በቃሉና አቤና ክንከይድ ካ ጸጎ ይብዛልና አሜን እግዚአብሔር ይመስገን ሐልፍ ይሉን ታይሉ and the most difficult act that God ever did for man the most difficult አምላክ ዝገበረው ማለት ነው እሱ ገልጸልና ስለምታይ difficult ኮይኑና አምላክ ማለት it is the most essential ትዝኸበደ ነገር ይሁን አምላክ ማለት ዝገበረው እሱ ዝኸበደ ነገር ስለምታይ ገልጸልና it is the most essential because it keeps us from eternal suffering in hell and give us joy in our present life with fellowship
ደጊመኸም ብባያ it is the most essential በጣም ኢምፖርታንት ዝገበሮ ነገር እዩ ትነግረና ዘሎ ሕጂ ስለምንታይ እዩ forgiveness ወይ ቅሬታ ምባል ካብ ኣምላኽ ቅሬታ ምርካብ ስለምንታይ እዩ በጣም ኢምፖርታንት ኮይኑ ንደቂ ሰባት ምክንያቱ ኢሉ ሕጂ because it keeps us from eternal suffering in hell ካብ ዘላለማዊ መከራ suffering ካብ ገሃነብ ስለ ዘድሕነና ማለት ስለዚህ እዩ እንዲ ኢምፖርታንት ዝኾነ ተቅሬታ ምርካብ ማለት ቅሬታ ዝረኸበ ሰብ ናይ ዘላለም ህይወት ተስፋ ኣለዎ ረኺቡ ማለት ጨቢጡ እዩ ማለት እግዚአብሔር ይመስገን and gives us joy in our present life with fellowship ሓጎስ ከዓ ኣብ ምድሪ ይህበና ድሕሪ ሞት ጥራሕ ኣይኮነን ምሽ ኣብ ምድሪ ከዓ ሓጎስ ሓውና ብጸሎት ክመርሓና ከሎዚ መስፍን ሰላም ይሉ ኢየሱስ ክርስቶስ መስፍን ሰላም ይሉ ደጋግሙ ይነግረና ነይሩ እታ ነፍሲ ዘይተዓርፍ እኳ ነቲ መስፍን ሰላም ዝኾነ ኢየሱስ ክርስቶስ ስለዘይረኸበት ጥራሕ ንኡ ምስ ረኸበት ግን ፍጹም ዕጋበት ሰብ ዘይሂቦ ዕጋበት ገንዘብ ዘይሂቦ ዕጋበት ብምንም ተኣምራት ዘይግመት ዕጋበት ትረክብ ሞ ትቐስን ሹ ክትመውት ኢኻ እናበሉኻ በጢልካ ክትሓድር ከለኻ መራእይዎ ፍጹም ዕጋበት ፍጹም ሓቂ ዝኣመንካዮ ስለ ዘለካ እኳ ጴጥሮስ ክትመውት ኢኻ እናተባሃለስ በጢሉ ደቂሱ መልኣኽ መፂኡ ምስሱ ክሳዕ ዘሸግሮ ምክንያቱ ኣይትመውትኒ ኢኻ ተባሂሉ ኣሎ በጢሉ ደቂሱ ንሕና ግን ክትመውት ኢኻ ተባሂሉ እቲ ዘይኣመነ ግን ክትመውት ኢኻ ተባሂሉ ይኮነንሲ ንእሽተይ ነገር ከየደቀሰቶ ተሓድር እግዚአብሔር ይመስገን ስለዚ ንሕና ዝረኸብናዮሲ ብዙሕ ሰብ ኣይረኸቦን ክብርን ኣምላኽ ይኹን it is the most blessed because it secure us a place in heaven blessing ምክንያቱ ኣብ ገነት ቦታ secure ስለትገብረልና ማለት ስለተዋሃበና ካብኡ ድነቐለሲ ቦታ ኣብ ገነት ስለዘለና ካልእ ዘይኣመነ ኣብ ካልእ ከይድ ከሎ ንሕና ግን ናይ ገነት ዕድል ተዋህበና ህዝቢና እግዚአብሔር ይመስገን to live forever with God ኣብ ገነት ንዘለዓለም ምስ ኣምላኽ ክንነብር ተዋሂቡና ስለዚህ most essential most important you ድበሎዚ ኣብ ገነት ንዘለዓለም ምስ ኣምላኽ ክንነብር ተዋሂብና ስለዚህ ትቅሬታ በጣም ኢምፖርታንት እዩ ዝበሎ ስለዚህ እዩ ማለት እዩ ኣብ ገነት ምስ ኣምላኽ ክንነብር ንዘለዓለም ናይ ገነት ነገር መግለጽ የብሉን ቃል ኣምላኽ እቲ ምድርን ርእሱስ ወርቂ ይሉ ንረግጾ ምድርን ርእሱስ ወርቂ ይሉ ሓዘን የሎ ብኽያት የሎ ባእሲ የሎ በአእምሮ ሰብ ዘይግመት ሰላም እግዚአብሔር ምስ መላእክቲ ቅዱስ ይኻና ባልና እግዚአብሔር ይመስገን it is the most blessing because it secure us okay and below it is the most difficult ሕጂ ስለምታይ difficult ኮይኑኻ ገልጸልና ማለት difficult because it cost the Son of God his very life on the cross to provide at difficult to ሆኖ ንኣምላኽ ስለምታይ እዩ ነገር difficult ኮይኑ ምክንያቱ ንወዱ ክሳዕ ሞት
موت هيوتو بموت حليفو نعنا خبل منياتو بتعمل سلازي يو بتعمل difficult دبر هيوت كان نحري دوزدل كا خوينو سيخ صح هيوت كا زغفلا كان نحر خوينس بتعمل difficult عزيز تغفللنا حزبينا مالتي እግዚአብሔር ይመስገን ክብርና አምላክ ይሁን Forgiveness of sin is man's deepest need and God's greatest gift. ለዓለ አምላክ ንሰብ ዘድልዮ ነገር ካኡ ንላዓለ ዘድልዮ የሎን ናምላክ ካት ዘዓበ gift ካዩ ናናት forgiveness of sin ቅሬታ ማለት ዘዓበ gift አምላክ ዳሃቦን ሰብካ ንሱዩ ኃጢአት ቅሬ ኃጢአትና ቅሬ መባል ማለት እግዚአብሔር ይመስገን and the Lord has promised that if the sinner confess and forsake his sins and if by faith in the vicarious death of Christ he trusts in God for forgiveness in God forgiveness he will be forgiven and will be granted the privilege of sonship and the Lord has promised as he promised to go that if the sinner confess and forsake ተናዚዙ እንተ ሓደገ ማለት እዩ እቲ ኃጢአተኛ ማለት እዩ ምሳሌ እንታይ ድብል ጽሑፍ ኣሎ ገበኑ ዝኽውል ሰ አይሰልጦን እዩ ትዝናዘዘሉን ዝሓድጎን ግና ምሕረት ይረክብ ኢሉ ሕጂ ኃጢአተኛ እንተዳ ተናዚዙን ሓዲጉን ይድብል ዘሎ ሕጂ እዚ forsake ሕጂ ምሕዳግ ማለት እዩ his sins and if by faith in the vicarious death of Christ he trusts in God for forgiveness he will be forgiven and will be granted the privilege of sonship እንተዳ ተናዚዙሉን ሓዲጉን ከምዚ አቅድም ቢለ ዝገለጽኩልኩም አምሳሌ ማለት እዩ ገበኑ ዝኽውልሲ አይሰልጦን እዩ ዝብል እቲ ዝናዘዘሉን ዝሓድጎን ግና ምሕረት ይረክብ ኢሉ ገበኑ ዝኽውል አይሰልጦን እዩ አና ኃጢአተኛ እንታይ ስለዝቆተልኩ ድብል ብዙሕ እዩ እንታይ ስለዝሰረቅኩ ኃጢአተኛ ድበሃል እንታይ ከገይረ ድብልሲ ብዙሕ እዩ ገበኑ ዝኽውል ማለት እዩ ሕጂ ስለዚህ ቃል በቃል እንታይ ትብል ምሳሌ 18:13 እቲ ገበኑ ዝኽውልሲ አይሰልጦን እዩ ትዝናዘዘሉን ዝሓድጎን ግና ምሕረት ይረክብ እግዚአብሔር ይመስገን ስለዚህ ኃጢአተኛ ተነሲሑ ኣብ አምላኹ ክምለስ ከሎ እግዚአብሔር ምሕረት ይገብረሉ እግዚአብሔር ይመስገን ሕልፍ ኢሉ እንታይ ኢሉ it is important for the sinner to pray for thy name's sake ስለሽምካ ክትብል ኃጢአተኛ ክጽልይ ከምዚ ኢሉ ሲ important ኢሉ for thy name's sake O Lord pardon my iniquity ኃጢአት ማለት iniquity ኃጢአት ማለት for it is great አብዩ ምሳሌ 25:11 ቆም ይብል only those who come to God knowing their debt are so great that they cannot pay relying on the mercy of God and the merit of Christ will receive forgiveness እቶም ኃጢአቶም ክኸፍሉ ዘይኽእሉ ክፈል ከም ዘይኽእል ከፍልዎ ከም ዘይኽእሉ ኣሚኖም ካብቲ ክርስቶስ ዝገበሮ ዝነቐለ ምሕረት ዝሓቱ
إلو they will receive forgiveness. حاتياتنيا مخانكا أمينكا أتي زحد دقلكا خاب قبرخا ديكونا خاب تورستوس زقبرو زنق عليه مخانو تكفلوهم زي تغل خاب تورستوس زقبرو زنق عليه جن محرت حديدكا كاو زنق عليه مخانو تخفل لكا أمينكا محرت حديدكا እግዚአብሔር قريب لهم يلو with humility and sorrow of heart for sinning against God. Such a sinner turns to God for mercy and pardon. بتحتنا بالصرخة بتعسى بتحتنا بتعسى سلتي زغبرو حاتيات تطعسو بتحتنا أو أملاخ مملاس مالتي يا بير مسكن. Gratitude for being forgiven makes him to also forgive his fellow men who have sinned against him. هجي እግዚአብሔር نتقول حاتياتنا قرس لزبللنا اتحاتياتو تغطفلو هجي مجلس حاغوسو نتوم قالوت كا اقرا يبللهم ازي اقرا خنبللهم سي يغبانا مالت سو مجلس حاغوسنا تدا حغوس كوينكا እግዚአብሔር قرس لزبللكا حغوس كوينكا مجلس حاغوسكا نتي تبدلكا اقرا بالي እግዚአብሔር ይመስገን ስለዚህ نزبدلونا اقرا خنبللهم فقاد املاخ ناقدنا كنريونا اب قال املاخ اب ماتيوس 6 مخنا نببينا ماتيوس 6 نازيا مئتويت يانسا ماتيوس 6 اب 10 تغلته 10 تغلتن 10 4 10 5 ماتيوس 6 10 تغلته نحنا نبدلنا لهم نزبدلنا خم زحدقنا لهم بدلنا حدقلنا هايلو حلف يلو 10 4 نسب بدلهم انت حدكم لهم ناخاتكم دما ناي سماي ابهم كحدقلكم ايو سلازي نسب بدلهم انت حدقنا لهم نسوا እግዚአብሔር ትልዑል አምላካ በደልና ይሐድከልና በተሐደጀነ ኸጂ በደሎም እንተ ተሐደግናሎም በደልና አይሐደገልና ነው ማለት ስለዚህ it has something to do with heaven and hell ጻባ ገነትን ገሃነብን ዝገብሮ ነገር አለው ዝቃል በደሎም ንሰባት እንተ ዘይገደፍካሎም definitely በደልካ አይግደፈልካኒ بدلنا سلسجدفلنا هنا نجنت qualified كنا بدلهم نتوم زبدلنا أنت ده جديفنا لهم بدلنا تجديفلنا خبكعجن we are destined to hell نجهنم أمرحنا لنا مالتي خسا تتعسنا مسكال أملاخ بتحتنا خمسة دولار تمليشنا زي أبير أملاخ بديله بدلي حد يكلك تبكى بدل سبات ده مقدافي بدلي إلنا أبا أملاخ كسا نمبركا بدلنا أتاقد فلنا سلازي نايقنة تسفايا بلنا مالي سلازي يو مسقنة قهانا بنسي زقوبر اللوز بالكم سلازي بدلنا سلحات قلنا مجلس حقوسنا سي نحواتنا قرب بالي
أغري زبدلك أغري مبالي እግዚአብሔር አምላክ ይመስገን ነዝኻ ሜካኒካል አይኮነን ሕዋተይ እዚ አውሽቱ ሰብሲ ሚስትሪዩ ስለዚ ደሓና ጥራሕሲ እቲ ናይ አዳም ኔቸርሲ ወዲዩ ይስርሑ ማለት አይኮነን እቲ ዝደሓነ ሰብ ሕጂ ኣብ ቅድሚ ኣምላኽ ክቐርብ ኣለዎ ማለት እዩ ትገበርናዮ ሰሓት ይቁልና ብርግፅ ደም ክርስቶስ ኢየሱስ እጉል እዩ በደልና ክሓድገልና as long as ናህና እጃም ዝገበርና ማለት እዩ ንክንድሕን እኳ እጃምና እውን ነይሩና እዩ ክርስቶስ ኣብ መስቀል ናይ ኩሉ ፍጥረት ሰብ ዕዳ ከፊሉ እዩ ሰብ ግን እጃም ኣለዎ እጃም ሰብ ከዓ ሓደ ኃጢአቱ ምፍላጥ እዩ ካልኣይ ከዓ ኣብ ቅድሚ ኣምላኽ ቀሪቡ ንኣምላኽ ስለ ዝበደለ ማለት እዩ ንሓወይ በዲልዮስ ኣብ ካልእ ሰብ ከይደ ክናዘዝ ኣይኽእልኒ ነቲ ዝበደልካዮ ኸይድካ ቅረበለለይ ትብል ንኣምላኽ ስለ ዝበደልና ኣብ ኣምላኽ ንመፅእ እግዚአብሔር አምላክ ይመስገን ኦኬ እታ ቀዳመይቲ አርእስተ ሕጂ plea and prayer for forgiveness from sin ምልማንን ምጽላይን ንኃጢአትና እቕረኽ በሃለና ማለት ያ ስለዚ ነቲ ቃል ኣምላኽ ከነንብቦ ኢና ካብ ሽሙን ላዕሊ ዘኽበሮ ቃሉ ክንበብ ይግባእ እዩ ቀዳምነት ክወሃቦ ይግባእ እዩ ስለዚ ማቴዎስ 6:12 ምሳይ አንብቡ ማቴዎስ 6:12 አይ ቲንክ አንብብና ያለና ግን ደጊመ አንብባይ عسر تغلتي كم زتبل نحن نزبدلنا كم زحدقنا لهم بدلنا حدقلنا عاد سلازي نزبدلنا كم زحدقنا لهم بدلنا حدقلنا نحن نزبدلنا كم زحدقنا لهم بدلنا حدقلنا سلازي بدل سب كنحدق فقد أملاخي بدلنا قد تحدقلنا بدلهم كنحدقلهم كا نتم زودلنا فقد أملاخي we can not just do without it أبكد ما أملاخ سوف تقرب أي تغيرني بزي غري خيبل كان سب حجي እግዚአብሔር አይቀበሎን እዩ ጸሎትካ ማለት እዩ ንሱ ጥራሕ ደይኮነኻ ንሕርኹሙ ቀፂልካ ኸ ናይ ገነት ተስፋ በዓብዩ የብልካን ማለት እዩ ስለዚ ከምዚዩ ከም ዝበልኩም ግን ኩሉ ግዜ እዚ ነገር እዚ ሜካኒካል አይኮነን it takes the grace of God ጸጋ አምላክ ይሓትት እዩ ስለዚ ናኳ እቲ ጸጋ አምላክሲ ክንላማመዶ እቲ ጸሎትሲ ክንላማመዶ እግዚአብሔርሲ መንፈስ አምላክሲ ህያው ምዃኑ ክንላማመዶ ናይ ግድን ዝኾነ ምክንያቱ እንድሕሪ ዘይተላማመጥካዮ መንፈስ አምላክ ህያው ምዃኑ ኣይትፈልጥን ኢኻ ዝዛረብ ምዃኑ ኣይትፈልጥን ኢኻ ስለዚ ጸጋ ድህብ ምዃኑ ኣይትፈልጥን ኢኻ ማለት እዩ ولا أنت نسبدل كخلها تنبركي كهون نعها نورمالي مالتي تنبركي كه صلوات كغير كه كي تخلي مالتي كاب experience كنقولكم خلي أنا نقولتا مسفلت كوسي أبي هو تيسي كم زنقول لهنا دوغنا مالتي كله سبنا ناتو كله نجناتو ولدسنا ناتو ستوري لو
ግን ኣብ ህይወተይ ዝሪእኽዎ ግን እንታይ እዩ ነምበር 1 ድራስቲክ ቼንጅ ኣምላኽ ዝጸልኦ ዝኾነ ክጸልእ ኮይነ ማለት እዩ እግዚኣብሔር ሓደ ነገር ኣብ ውሽጠይ ገይሩ ኣምላኽ ዝጸልኦ ደበለ ፖይዝን ኮይኑ ንዓይ ማለት እዩ እግዚአብሔር ይመስገን ለዚ እንታይ ክብል የሲ እንድሕሪ ናይ ጸሎት ልምምድ ደይብልካ መንፈሳዊ እንድሕሪ ደይኮንካ ሲ ጸሊኻ ከም ኖርማል ትራዲሽናል ቸርች ጎወር ቤተ ክርስቲያን ተሳሊሙ ድምለስ ንኩሉ ሰብ በዝን ኣቀይምካ ይኸለኻ ሲ ሰብ ባእኻ እናነብዐሲ ጸሊኻ ስውልካ ኖርማል ክትከይድ ትኽእል ኢኻ and if care is not taken እንተደይ ተመሊስካ ከዓ እንተደይ ተረዲኡካ ከዓ ኣብ ቸርች ኸይዳ ኣለኹ እናበልካ ንገሃነብ ክትምርሕ ትኽእል ኢኻ and that is what it is ድሕሪ ብኸምኡ ቀፂልካ ሲ ተስፋ ድበሃል የብልካን ማለት እዩ ስለዚ እንታይ ክብለኩም የሜካኒካል ነገር ኣይኮነን ዝብለኩም ሲ ጸጋ ኣምላኽ ይሓትት እዩ ማለት እዩ ድሕሪ መንፈሳዊ ኮይኑ ሰብ ግን ንሰብ ኣቐይሙ ከሎስ ክንብርከኽ ብምንም ተኣምራት ኣይኽእልን from my own experience ካብ ናተይ ኤክስፒሪየንስ ካብ ናተይ ጎይታም ተቐበልኩ ህይወተይ ማለት እዩ ክሪዮ ከለኹ ብምንም ተኣምራት ክጽሊ ከመይ ጌርካ እሞ አንሌስ ተለማመጥካዮ ነገር ዘይብልካ እንተ ዘይኮይኑ ስለዚ ሰብ ክድሕን ይኽእል እንድዩ ድሒኑ ከዓ እንድሕሪ ተለማመዶ ዘይብሉ ዘይተማሃረ ድንቁርና እንድሕሪ ልይዎ ናይ ቃል ኣምላኽ ብዙሕ ድንቁርና እንድሕሪ ልዩ ከምኡ ክኸውን ይኽእል እንድዩ ግን ጀኒው ድኾነ ሳልቬሽን ሓቂ ድኾነ ምድሓን እንድሕሪ ሃልይዎ ሰብሲ ነቲ ቃል ኣምላኽ ሲ ይብህጎ እዩ that is what happened to me ነቲ ቃል ኣምላኽ ሲ ይብህጎ ምስ ደቂ ኣምላኽ ፎሎሺፕ ክገብር ይብህግ ዘይገብሮ ነገር ሲ የብሉን ካብዚ ዝነቐለ ሕጂ ካብ ምስማዕ ድዩ ካብ መንፈሳዊ መጽሓፍቲ ምንባብ ድዩ ካብ ቃል ኣምላኽ ከምኡ ምንባብ ድዩ ካብ ምስክርነት ኣሕዋት ድዩ ንዓኻ ዝትንክፍ ቃልሲ ኣሎ ሓደ መዓልቲ ኣብኡ ሽዑ ይካች ደ ፋየር እግዚኣብሔር ይመስገን ሽዑ ንዘለዓለም ንድሓሩ ዝኸውን ናይ እምነት ጉዳይ ኣብ ልብኻ ይመጽእ ስለዚ እዚ ነገር እዚ ኣብ ልብኻ እንድሕር ተኻናዊኑ ብምንም ተኣምራት ሰብ ኣቐይምካ ደቂስካ ክትሓድር ኣይትኽእልን ኢኻ ስለዚ እዩ ኣሕዋተይ ጎይታ ምስ ተቐበልናሲ ንቤተ ክርስቲያን ክንእዘዝ ዘለና ቤተ ክርስቲያን ሲ ፕሮግራማት ሰሪዓ ኣላ ናይ ጸሎት ፕሮግራም ኣሎ ናይ ቃል ኣምላኽ ፕሮግራም ኣሎ ናይ ሳንዴይ ፕሮግራም ኣሎ ናይ ዝኾነ ፎሎሺፕ ዲፍረንት ካይንድ ኦፍ ፎሎሺፕ ቤተ ክርስቲያን ዝሰርዓቶ ኣላ ሕጂ ንኡ ምእዛዝ ማለት ንእግዚአብሔር ምእዛዝ ማለት እዩ መራሕቲ ቤተ ክርስቲያናት representative of the Almighty God that's what they are ወኪል ናይቲ ልዑል ኣምላኽ እዮም ስለዚ ኖም ምእዛዝ ማለት ነቲ ልዑል ኣምላኽ ምእዛዝ ማለት እዩ ኣብቲ ምእዛዝ ከዓ ኩሉ ናይ ኣምላኽ በረኸት ይስዕበካ ኣብ መጽሓፍ ቅዱስ እንታይ ድብል ጽሑፍ ኣሎሲ do not forsake the assembling of one another ሕብረት ኣሕዋስ ኣይትግደፉ ሕልፍ ኢሉ ሕጂ እንታይ ኢሉ ኣብኣሲ በረኸትን ናይ ዘለዓለም ህይወትን ኣዚዘ ኣለኹ ኢሉ ሃሚምካ እንተመጻእካ ኣብኡ ትፍወስ እምነት ዘይብልካ እንተመጺእካ እምነት ተጥሪ ኣብኡ ዘየሎ ነገር ሲ የሎን ምክንያቱ ፓኬጅ እቲ ናይ ፓኬጅ ናይ ኢየሱስ ክርስቶስ ዓብዩ ማእለያ ይብሉን ምስ ጸገምካ መጺእካ ጸገምካ ተሸኪምካ ኣይትምለስን ኢኻ እግዚአብሔር ኣምላኽ ይመስገን ሕልፍ ኢለ ኣብ መዝሙር ዳዊት 25
كان ببي سران همشتن عصرت حاده مزمور داوود سران همشتن عصرت حاده كم زي بلو أو እግዚአብሔር بدلي عبي يو مو سلسمك إلكا يقرب للي እግዚአብሔር أملاخ مسكن بدلي عبي مو سلسمك هتبل يقرب للي هجيت أرستي كم زبلنا انتهى plea and prayer for forgiveness from sin لما نصلات نقرأها كبحات اندياتبل دبلنا ذا الله جي أو እግዚአብሔር بدلي عبيو مو سلشمكا إلكا يقرب للي يقول الله سلزي تحدياتي ناسي كمو إليو ناب أملاخ دمس مالتي كمو إننا خاينا كلنا ناب أملاخ مسينا እግዚአብሔር ይመስገን ተኃጢአተኛ ወይት ባክስላይደር ማለት አምላኽ ነይሩስ አቤት አምላኽ ከማላለስ ነይሩስ ንቤት አምላኽ ራሕሪሑ ድኸደ ማለት አምላኹ ራሕሪሑ ፈለሽብ ራሕሪሑ ኣብ ዓለሙ ዝተመሰለ ሱ the same category ማለት ምስቲ ኃጢአተኛ the same ዝጠፍአ በጊዕ እዩ ዝጠፍአ በጊዕ እንድሕድቡ ገይሩ ጠፊዩሲ ናይ ገነት ተስፋ ይብሉ ስለዚህ the same ኣብ ኣምላኽ ሕጂ በዚ መገዲ ክምለስ ይግብኦ ማለት እዩ እግዚአብሔር ይመስገን ሕልፍ ኢሉ ኣብ ሉቃስ 18 ሉቃስ 18 13 لوقاس 18 14 اوكي كم زيبل اتي تغاوغنا ابرحق دو الو املاخي نا اين حد محرني نابله أف لبو يوقع نبره انبر عينو ناب سماي قح كبل قا عيدلين عيدفرن حلف يلو بعسر 4 دايبل رأسو لعل زبل كله يوارد رأسو زي تحت جنا لعل يبل يومو إذي حلفا إتي صديقونا بيتو خم زورده أبلوكم الله أجيت تحت ذبل مالتي تحت ذبل يمالتي زابير أملاح مسكن بقالي ذي عنكف قبل كله يسوس نري بقالو معنكف قالوا انتهي مالتي يجي تي مقبس نقولوا ديو نخلابات يكونن قبل رينا لنا نقويتا يسوس مالتي نساقن انتهي لاتو تذكروا ديو ولا خلابات سي خابتي ترف كابت أولو أوزو دقائي يقول عنديهم يهيلاتو حجي انت بت قال زبولوسي ولا كابكاري انت تقول هجي وا باستر تباهيلو دازي كم زيلو دزارب انت عينت باستر يلا تنتن بلاطو مخدت نيرا مالت تبقى علي زي انكف جني زي اجن شو so humble يا بير مسكن it takes humility تبقى علي زي انكف جن ولا زبلن تبلسي مدحان النسي تبقى علي زي انكف جنا እግዚአብሔር አምላክ ስሙን ዘላለም ይክበር تبقى على أملاخ ذي عنك فقنا محرت يركب
اوكي إذا عسرت أربعة دقيقة غم بباع رأسه لعل زبل كله يوارد رأسه زي تحت جنا لعل يبل يومه إزي حلفاتي صديقو ناب بيتو كم زوارده يبلوكم الله خويل أجي تحت الناس يخزع كندي كم مخانو ينانرئ مالتي تحت تلك أو كما أملاخ مودا ريتا محتاج حلفيلو نايزيا هجي أبزيا ودي الله زا أرستزيا أتي مجلس زرلوبزي قلت في لغان بولكم يمو قال كان حل فينا يا بير مسكن and forgive us our debt عدانا دي دول بتقرينيا أو عدانا هذا قلنا عدانا انتايو حاتياتيو and forgive us our sins حاتياتنا هذا قلنا هجي أبلوكاس 14 رئينا لنا زيا نو سايم ببنان هان كم ببايمو أبلوكاس لوكاس 14 لوكاس 14 كم زتبل نحن نزبدلنا كلهم يقرأ نبل إنامو حاجاتنا يقرأ بللنا كاب كفو أدهننا مبر أفتني عيتئتونا بلو سلازي نزبدلنا يقرأ نبلسي فقد أملاخي أفقد الشنخ أمسحاب قدس رينا لنا سلازي كساكندي أفكت كم تجبرنا أنت تيجبرنا نزل أنت تيجبرنا إتي كروسوس أمسكال زجبروس defeat كوينو مالتيو أبي واتكا أبي واتي ندحري زنجرزي تريفو بدي لك الله نسب غير نحل ذي بالكو كروسوس زجبروس تسعيرو مالتيو أبي واتي ما يجنن تسفخا يبلين هذا نجار جن كبلوكم زر الحوار وأنا سان يا بديلان سوق أي بديلو دبال زار أربعة بقولتش أنا responsibility علىكم علىني هرب بديلك منفس أملاخ زلك سبيها نو ودا أملاخ كم زخجبر أجباني دبل منفس أوش تخاله أوش تناله إذا بوش تخا مسمعك responsibility علىك أبتسب كيتك بديلك ذات زارب قاس بديله تجاجيه أتحذر لك تقول responsibility لك responsibility علني ده حرب بديلك من فس أملاخ مسكر لك as responsibility زي علنا بتهذا شنك أنت بدلك بديل كان يختبل نسون يوديلو نسو رغب لالو كتبل قصبة ده يكونه بديل كان يختبل كحلافنة علىك حلافنة على النامرة سيافير مسك سازي بخلتي وجن أنت تبديل كا حلافنة علىك تبديل كاو من فسام لهم مسكر لك بديل كان نحوي زيان غيرك رقص مسكون كامالة بلكا مثلا نقدر يكونه برقص الرقاقص كا تحاتت كا وتملس كوينكا بديل كاني زيان غيرك نسوها من فسام لغن نهر ليو برقص سوري من هالبات كيف لا تهون بديلوكا من هالبات فولتو نقدر يقولون يهونس زيافير مسكن سلازي بخلوتي وجن responsibility على النامالة بديل كان نكتبله بديل كا كتبله حلافنة على النامالة
كم زين نحرقينه بمنم تأمرات تقايمنا عين خيدنا ريوهم أحوال أب unforgiveness دلوا environment منفس أملاخ إيرلان كل خيخات تخسر بيت أملاخ تخسر نحري أفوتا شنخ إغري زي تبهالو أحوات أمم قنا زي تبهال أحوات أمم قنا هالينسي بتعمل خسارة سلزي إغري زي تبهال أحوات النحر اللين أنا زفلتن حلافنا تعلن بيت أبوي دك أبوين كان سن حواتين ماله ويا حواتيهم نانسي بس تلقى أملاخ بتحتنا كالرغبن نجارات كفتح حلافنا تعلن حلافنا تعلن ونأتو هذا من فسيبان هذا دك هذا أملاخنا سلزي سؤالنا خنري يبرنان كوننا تقاعد نافلتنا مالتي زيابير مسكن سلزي حوات إمتى دبال زيابير أي فقدان واي سلمتاي تقايمنا نخيل سجام لا كله زيابير ريلو لنا كله تحوسنا كمان سي مجلس حوسناس بعلنا هسس من بلنا نافلتنا منفس أملاها وشتنا نامسكرلنا يكون دقيمة دبلوكم جن عندي حسب كاب experience قبلكم ذلي إذا نجرز دقيمة قبلكم ميكانيكال نجر أيقونن مصحف قدوس متايلوسي نتينا إمن لبي ممكن نايسقى لبي قبلكم يل major problem is you دحين الكا قص أملاخ دي غيد ليها سوق الكا تراح مصحف قدوس كام بيبكا فلاشيف النات مالالس كام مخاد نسو وهو لا يكون زيابير أملاخ فؤاديو قالوا صحفيو نتنا إمن لبي ممكن ساسي نايسقى لبي قبلكم يل إذا نقدر تخاوشتنا أنت ده تمام كيسو لو مقرأ لك صباح كاملش كام سكال تغير إكزابير سرحك سرح له أوشتنا إذا أنا هنا وقداي إذا يجي يسوع كريستوس هم مسكال زودو نجاري جن we just have to seek the face of God نحري حيلي سينا قرأ دبل حيلي نحر دبل نازي تحيل أملاخ وكان دوكوي تسجى أملاخ وكان ندوكوي تأملاخ دلوا خلوكا ندوكوي تباب أملاخ ندوكوي سلزي حواتي نزنا جرزي كندي لذ حسبه بوجني نسيو زيابير أملاخ نسخة ذي زرع كاو نجر أبوشتي منقص تنا أدم نيتشر مسب زز على أكا مسب دك أي مكا سبوا كابتن أملاك هاي تبلا أزوالو مسبلة غودي رخيو مهنياتو every part of man's تي نحنا أكالاسي deform ميوهن أتحسس سبانا deform almost paralyzed أتأمامتنا deform زين دليون تمت زين دليون سمعنا دلي كل نجارات ناسي أنصار أملاخنا وينكم إذا ينافس واريدو حجي نقولها مستقبلنا يو زيابير أملاخ سخاد يزرع كادبله كابيوتي كابلبي منقص إلنا جزء هندل خلانا قرب كافركان هالقارس كا تجيب يا تبقول نجانا كابسوران حتى منقصا كن تبقول نجاري الله زيابير يجي كابسورو سخاد يزرع كادبله زري كابسورو كابلبي منقص الناس جزء أملاخ كندل لنا مالتيو زيابير مسكين جزء مزدلنا شو ترف زي بلو كابلبنا نتنا آدم نيتشر
نتناي آدم زري نتناي آدم بهري زي بئسنا زي صالعنا حماق دحسبنا زيت كمنا كله حماق نجر زملئ زيابهر كم محرته زنقله كم تقالوا زبالو يكبر زيابهر المسكن قال أملاك سؤوني كابسرو يمنقص شؤونتنا آدم بهري انت يدرف شو فقرت بقى أنا عدنا شو خنفاقر نجمبر حاونا أنت بدله خندي إحنا بالنحزر له شو نفكره إذا حويسي إذا حبتيسي سل كلت سل أنا تقوى نسألي له مور نقربه كابتي زلنا سجى خنا كافلو ندلي نسوجو أهدمني خابانا جن أنت إذا كابتي نحنا زلنا نحرقهمو فقري هالليو سجى أملاخ نحرق بالبال دبل سجى هالليو نس إمنتي حضروا نسو he catches the fire he never remained the same كأوزنا على مالتي كاتسجى أملاخ وشتنا ذرلو إذا قاعد تخافلو سجايو الناس سوكف ولد أملاخ سي إخزابير ذرلو وضغنا إخزابير سفقري إخزابير مسكن سلزي إتنا أملاخ فقرسي ندوكوي إتنا أملاخ ذلوا دخونه ولا أوثوريتي يكون ولا فقري يكون كله زيابير ندوكوي سبقا ندوكو دلهم ذي غل تروح أملاخ فكر أملاخ ساعة هيوتو زحلفلنا دا ساعة كندي مالك زيابير المسكن سلزي دقاقي ما يدبلوكم دلوه نايس أقا أملاخ ودايو كنسلي جس أملاخ كندلي إذا فقد أملاخ قال أملاخ أنت هيدو سفيت كامت by hearing and hearing by the word of God إمنت بمسمع يمسي مسمع كا بقال أملاخ يمسي تمسمع بقال أملاخ يمسي مسكرنت كمسكرو حوات كتري غلها تأمرات قبل بخاي فسا كابت مسكرنت زنق عليه إمنت تلاما ميتكا زيت فلت نيوت كان صولت كان زلوت إمنت يمسي سلازو كا حبرت حوات كم تقال أملاك كن حاد قود يبلنا بحرر تامبر كن موصل لنا كن دليل لنا هنا دو تم دو تعامل حواسي أبت حبرت يوم أبتي كونسيستنت دوغاني كسال دوغاني حبرت أو يوم دركو حجي كنت أبقى مالنا نوم سبكوا عالم كوا تعوي عركة دلي كلهم قال لهم على ما ينسوا كلهم تعوي عركي دليهم يرخبوا نحن هذا أخصع كنا جنيو حوات دين دلي كتقومنا دخولوا إمنت كلا قبلنا دخولوا يا لاقب ينتركوا خمسة نعابق من لقاب كوينو خيسمعكم بإمنت مالتي زي أغير مسكن سلازي بمسمع سي إمنتي مس منفسها ومصحف دي وتنبب كلها حجي أم بيبي كم زيادة مسألة مصحف النبب كوس منفس أملاح مليون ندبلو حوات الله إمنت كوايو تي إمنتهم مسحازو شو they catch the fire نتحاول نتأياد شو حزوه الصوم كأهم يغون امنت بمسمع مسمع كأبغال أملا سلازي انتاي أبزت مرتزي بزعبا forgiveness كنسو نزدم صدر له كذرب دلو نجر سلازر له السواء it Adamic nature has to be uprooted قبل بناسي اتني أدم بحرسك ممكن صارلو إذا كان هنا خمتي نقولي نقبله خلنا بحوات غيرو مسمر حنا تقبلناه decision دوسدنا كم خايد اليوم على كم خان نقولي بس نجر زخا خن قربان لنا مالتي معناته promise نا أملاحسي إذا دي value مصحف كده زرلو نزيد هون فلتات نزيد هون تباب نحر ذي بالكاسي نحر ذي بالليسي أب أملاخ نحاتت يو مصحف قدسكم يلو تباب زوجة دلوسي انتهي يلو مصحف قدس أب
ያዕቆብ ጥበብ ዝጎደሎ ማእከልኩም ተልዩሲ ነቲ ኸስ ተሓፈረ ንኹሉ ብልክሲ ድብ ኣምላኽ ሕደት እሞ ክወሃቦ እዩ እግዚአብሔር ይመስገን ስለዚህ ከምኡ እዩ ዝጎደለና ነገር እንተሃልዩ ብፀጉን ብቃሉን ዲና ምዕባይሲ እና እንታይ እዩ ኣባና ዝጎድልስ እንታይ እዩ ቅረ ዲና ምባልሲ እና ዝበደሉና ካልእ ድዩ ሽግርና ንምባዕዝዝ ዲና ዘለና ሕማም ድዩ እዚ ኣምላኽ ሂቡና ክርስቶስ ኣብ መስቀል ከፊሉልና it's just a matter of approaching ናምላኽ ሲ ጎይታ በቃሉ ከምዝን ይልካ ኣነ እግዚአብሔር ኣምላኽካ ፈዋሲኻ እዚ ቃልካዩ ጎይታ ከምቲ ዝበልካዮ ግበር ክንብሎ ከለና እግዚአብሔር ኣይሕፍርን እግዚአብሔር ኣምላኽ ይመስገን ክብሪና ኣምላኽ ይኹን ስለዚ ኣዋተይ ኣምላኽ ኣቦቱ እዩ ሰብ ጥራሕ ቦቱ ድለቀ ቦታና ንሕሪ ለቂቕና በዝን ከምዝን ድምልከት ኣብ ኣምላኽ መምላስ ይደዋፃና ስለዚ ብኸመይ እዚ ቅሬታ ድበሃል ነገር ክሳዕ ክንደይ ኢምፖርታንት ምዃኑ ርኢናዮ ኣለና እቕረ ዘይብል ሰብሲ ተስፋ ካብ ኣምላኽ ከም ዘይብሉ ርኢናዮ ኣለና ስለዚ እቕረ ከይበለ ሰብ ኣብ ዓራቱ ኸማን ክድቅስ ኣይግባኦን ምክንያቱ nobody knows the next moment ድመፅእ ዘላ ደቂቕሲ ንፈልጦ ነገር የብልና ንሕና ምስ ሓጢኣትካ ከምኡ ኢልካ ከለኻ እንደሞትካ ዳ ስለዚ ከምኡ እዩ ልዕሊ ኩሉ ግን ከም ዝብለኩም ፀናሕኩ እቲ ፎሎሺፕ ኣይትግደፉ ድበለ እግዚአብሔር ነቲ ፎሎሺፕ ነቲ ቤተ ክርስቲያን ዳለወቶ ፎሎሺፕ ኣምላኽ ረድዩና ሕጂ ሕማማት ተቐንጢጡ ኣሎ ምክንያት ዝበሃል የለን ብኣፍካ ምዕባስ የሎ ሳዕ ምልላይ ንስእና ኣብ ሳብ ወይኑ ገለን ተራኺብና ኮይና ሕጂ ግን እግዚአብሔር ይመስገን ኣምላኽ ረድዩና ሓደ ሰብ ከየጉደለ ከምዚ ከራኸበና ከሎ እዚ ተኣምር እዩ ብየማንና ብፀጋምና ሰብ እናሞተ ዋላ እኳ እንደመፀ እግዚአብሔር ከም ቃሉ እናገንሖ ቃል ኣምላኽ እንታይ ኢሉ ሲ እቲ ፀላኢስ ኢሉ ከም ውሕጅ ኮይኑ እኳ እንተመፀ እግዚአብሔር ብመንፈሱ ክሰጎ ኢሉ ስለዝሰጎጎልና እኳ ኢና ከምዚ ብሂወት ተመሊስና ዘለና እግዚአብሔር ባዕሉ ውግእና ስለተዋግአ እኳ እግዚአብሔር ይመስገን ስለዚ እግዚአብሔር ይመስገን ኣምላኽ ከምዚ እናገበረና ውግእና እናተዋግአ ወግሀ ፀብሐ ክፅግመና ከሎ ይህ ጎይታ እንታይ ትብል ክንብል ከለና እናመለሰ ከምዚኣ ኢኻ ትገብር ጥበቡ እናሃበና see why should we not forgive others ስለምታይ ንኻልኦት እቕረ ክንብል ዘይንኽእል ሕጉሳት ኣይኮናን በቲ ዝገበሮ ማለት እዩ ብሓፂሩ ንማንም ታሽሙ ጀነራል ስፒኪንግ በቲ ዝገበሮ ሕጉስ እንድሕሪ ኮይኑ ሰብ በቲ እግዚአብሔር ዝገበሮ ሕጉስ እንድሕሪ ኮይኑ definitely እቕረ ክብል ናይ ግድን ብሓጎስ ከማን ናይ ግድን ኮይኑዎ ዘይኮነሲ ኖርማል ክኸውን ኣለዎ እቕረ ምባል እግዚአብሔር ይመስገን ስለዚ ኣሕዋተይ ንሕድሕድና እቕረ ንበሃል እዚ ሬስፖንሲቢሊቲ እዚ ከዓ ብክልቲኡ ወገን ከም ዝበልኩኹም ከም ምዃኑ ንፍለጥ ጥበብ ኣምላኽ ንደቁ እዩ ጥበብ ንሕሪ ጎዲልኩም ንእግዚአብሔር ንለምን እግዚአብሔር ጋር ኣሙን እዩ ብዙሕ ስለተዛረብኩ ሕጂ ብዙሕ ክሕዘኩም ኣይደልን እየ ግን ንእምነትና ክኾነልና ሓደ ምስክርነት ክምስክረልኩም መጨረሻ ድሓር ክንፅሊ ኢና ቅድሚ ሕጂ መስኪረልኩም ነይረ
بزعبا إيوتنا خمي كم نبرة أنا بعلت بيتيني أنا قدمكم دعمكم حارن ساهم دمساتني أنا غا درجة ولا عيني رشوع بقويتا مالتي لو تخم زبالكم قويتا بحق تعمي أسلسهم كل وقت نيرني ناقال أملاك تخنت جنس دي بال نيرني كابزي حجي نسا جوين مسجبره النقاب السودان مسمسات شكر كوين أنا نويست خبر كلهم ساني استدفل كوين مالتي كابزي دا عبي شكر يلون مالت أمانن دي أمانن كابزي دا عبي شكر يلون جنا أمن نيرك زاوير سي كم تقبرو سي أمنت نيرن أمزح جدر له قرب كهاو زاوير مسكن كم زي جدر له سي أين وركون حج قرب نتقال أملاخ فليت كادو دا يكون نتقال أملاخ حجي أملاخ مسكن دحاني يبل شعو جن بزح دغنت نتقال أملاخ نيرنهم زبلكم جن نقولتها فليتيو أب فولشيب كونستانتلي دغيد أيتعرفني كم تدك أملاخ تقبرو الشرينا أملاخ يهب تتأنكق يهب كره كم زي نهير مالتي في تجزيتي هجي كم زي هجي درلو فوق عشان خسرة حين برن بتعم سكارسيو سرحسي كتركب أبزي إيجنسي لاين أب كوين كأبزي خسا أفدق نيو يخات لاين أب تقوم كم كمان ترغيب كاي هجي مسأتني تقبلها جزا أتينا مسحادة نقول لها نعنا دفلت بيتسبنا دفلت سبحي زغيدة مالتي هجو مسكتنا تشمي نيرو وينتر نيرو جاكيت حزنا قالت تقبلنا الحار مسينا جزا مساعتنا نسأل بعرز نزنا جرزيس يا بيري جيرو نسقى عالماوي جوز بالعالماوي جن أيانا مالتي عبي هفتك زيتي من البعض وده 5 عامات قلب بيلوهم نحن أنا عشتين هفتك زيتي مالتي جي بلوز زيابير يجيروا نزنا جرزي ولا قال أملاكوا أي هالون نمبر جن نتين أي قويتا I was bold like a lion هجي كم ويلي مالتي ولا يا يقع نمبر هم زي أملاخ يجروا مو إخبار نمسكن نويليو نعاي تاشوم أغلبه يوصل ليني أكون ميوم نقولتا أمسكينه مالتي تطويله نقولتا أمسكينه تهار مسيا أنت مقاني أصلي والو كسيلنا تهار strange كنا نهدنا مالتيو كسيلنا ده حراب رابع أي معلتين تاي تبلني زيادة قدامي تمسكر النتيا نعهد غون جيفتو كواحد زي مسيال لغو يهتبلني هو ما دي تبني ده حجي خاف سانتا أو صعب بلا كم زي جزانا نسقله إن شاء الله دوانا سئلي ولا قلة ويصحف كاو أو صعب بلا عيني نتات صحفتي رئيم سبرتان تايت بلتات صحفتي أملاخ فقريو تبل أما أكل بخلته قنغا رقابيت زور دا تاشمو زيابيري لإخوة هجي عيني رئيم سبلتا زيابيري زاربن أنفس قدس نزي شجرز ويبون ناتكا اتك ناتكا فقريو أفكر رأي بلن دمسي زيت ترات أرولو دمسي مالتي بكا زي هجي خم ويبون غيره هزاي مالتي داريو هجي أنا ولا نشتي يكون بقوي تامبر عشرة تتنكي ده هجي نا عشر نجار مسيو هجي عشر هجي مسيالا ويلفر إنا الناس راح ينبرن ويلفر مسوسخوني ناتا مسوسخونا هجي ناتا كميرنا أخينا جوركو عشرين جوركو مالتنا هنا سنة
ና አኸይ ነገርኩ ነትናታ ጨምረ ንጎይታ ሄቦ ንጎይታም ሳብኮ ህጂ አመንጎ ሐጺርና እቲ ገንዘብ ሲ ካልናስ እዩ ውሑድዩ ግን ዝኾነ ሐጺሩት ገንዘብ ማለት እየ somehow ሐጺርና አመንጎ ምስ ሐጸረ ህጂ አቤት አኸዱስ ገንዘብ ትብለን አጅነ ምርጫ ይብለኝ ምዝራቢ መንጋሪ ተሐቅቀ አይ መንጋሪ ወል አነ ናይ ጎይታ ስለዞንኩት ናይ ጎይታ ካን ጎይታ ያደቦ ስለዚህ ናይ ክልቴና ገረን ጎይታ ይበዮም ሶልኳ ሽግር መስ ንሳጅን ጎይታ ይፈለጠተናል ሽግር ምስኮነ ህጂ አነ እንታይ ይገብር ውስን ይለብ ሓደ ቦታ ኸይደ አታ ጎይታ እትናት ካን አኻስ ለሳብኮስ እዚ ሽግር እዚ እንታይ ትብል ከምስኻ ከምዚያ ትብለኩም ገረ ተዛሪ ቢሆን ጎይታ ማለት ንእምነትና ኾነና ኸአይለ እግዚአብሔር ይመስገን ጎይታ ህጂ እንታይ ይብለኒ ኢሚዲየትሊ እንታይ ይብለኒ ናይ ክልቴኹም ዕሽር አውፃዮ ይብለኒ ልክዕ ከምዚ ዝዛረበኩም ዘለኹ ህጂ ብዘይ ጠራጥር መገዲ ናይ ክልቴኹም ዕሽር አውፃዮ ይብለኒ ነቲ ተውፃእካዮ ኣብ ክልተ መቆሎ ይብለኒ እትናታን ዘለየቶ ታቦና አሃባ ትናትካ ግን አይሃበኒ ይብለኒ እዚ መንፈስ አምላኽ ኣብ ውሽጠይ እዚ ክብል ከለኹ ሂጂቶም ምስ ጎይታ ዝርርብ ትፈልጡ ርዳእኩም እዩ ከምዚ ምስ በለኒ ህጂ ካብ ሽግር ተላበረ እግዚአብሔር ሲ ዓማፂ አምላኽ ኣይኮነን ደይናቱ ዝደለ አምላኽ ኣይኮነን በቃ መስየና አሽኡ በሊ አነት ናተይ ቀደም ናይ ጎይታ ሕጂኻ ናይ ጎይታ ናትክ ግን እግዚአብሔር ከምዚ ስለዝበለኒ ካብ ሕጂ እንድሕሪት ንዝደለኺ ተብዮ ትናትካ ኣይሃበኒ ትናታ ግን ንዝደለየቶ ተሃቦ ስለዝበለኒ ትናትኪ ንዓኺዩ ንዝደለየኽዮ ሃብዮ ኢለያ በዚ ሕጂ እንታይ የድብለኩም ፀኒሐ ጥበብ አምላኽሲ ንደቁ እዩ ካልእ ዘለዎ ኩሉ ኸ ንደቁ እዩ እግዚአብሔር ይመስገን ሕጂ ኸ እንተበልኩም ንሳ ጎይታ ስዒሩ ጎይታ ተቐቢላ ሕጂ ንሳ ያ በዓላ ዕሽር ዳ ኣይንህብ እንዲና ሂብካዮም ዶ ትብለኒ በዓላ ያ ንሳ ሂብካ ዶ ትዕሽር ከመይ ኣሎ ትብለኒ ንሳ ያ ማለት እግዚአብሔር ይመስገን እግዚአብሔር አመስግንዎ እግዚአብሔር አምላኽ ስሙን ዘለዓለም ይኽበር ሕጂ ከምዚ እዩ እግዚአብሔር ሲ ህያው እዩ ኢየሱስ ህያው መንፈስ አምላኽ ህያው ዝዛረብ ዝምዕት ጥበብ ዝህብ ንደቁ አምላኽ እግዚአብሔር ይመስገን ስለዚ ንጥበቆ ኣብ ግዜ ሽግር ሲ ሓደ ሽግር አጋጢሞ ኳሲ እንታይ ይኸውን ኢልና ኮንፊዝ ኮይና ግን መላለሲ ፍቃዱ አይቆነን ንሱ ይዛረብ ይህ ጎይታ ጳውሎስ ከምኡ ገይሩምሽ ግራጭ ምስ ጋጠመው ናይ ዘጋጠመው ነገር ሲ ሱቅ አይበለ ተማላሊሶ ሰለስተ ጊዜ ጸልዩ ይብል ፈሊጡሹ ጸጋይ አኽለካ አይሉ ስለዚህ መንፈስ አምላኽ ሲ ዝዛረብ ጥበብ ድህብ ኩሉ ዝመሎ ሃብታም አምላኽ ሃብቱቃ ሁሉ ንደቁ እዩ እግዚአብሔር አምላኽ ይመስገን ስም አምላኽና ይባረኽ ማራ ዝኹድየ እንጽሊና ሕጽር ቢልና እንጽሊና ክብሪን እግዚአብሔር አምላኽ ይኹን እንጸልይ ሰማይን ምድርን አውደሎ ሁሉን ዝፈጠርካ ጎይታ ክብሪ ንዓኻ ምስጋና ንዓኻ ይኹን ዕቤት ውዳሴ አምልኾ ስግደት ኩሉ ንዓኻ ይኹን ጎይታ ሰራዊት ካብ ዘላለም ንዘላለም ክበር ንብለካ ኣለና ጎይታ ሰራዊት ኦ እግዚአብሔር አምላኽ ኣታ እሙን ጎይታ ሕጂውን ንስኻ አምላኽ ኢኻ ጀካኻ ከዓ የሎን ንብል ኣለና ሓቢርና ብሓደ ሓሳብ ኮይንና እግዚአብሔር አምላኽ ኣታ ብሩኽ አምላኽ ስለ ቃልካ ክበር ጎይታ ስለዝገበርካዮ ተኣምራት ኣብ መስቀል ክበር ጎይታ ሰራዊት ስለትገብሮ ዘለኻ ኣብ ህይወትና ተመስገን ጎይታ ብሕጂውን ስለትገብሮ ተመስገን ናትካ ኩሉ ንደቅኻ ስለዝኾነ ነመስግነካ ኣለና ጎይታ ባር ጎይታ ህይወትና ሕድሪ ንዓኻ ንህበካ ኣለና ከም ደቅኻ ጎይታ as church as families as individuals እግዚአብሔር አምላኽ ንዓኻ ህይወትና ሕድሪ ንህብ ኣለና ጎይታ ሰራዊት ዘላለም አምላኽ ጎይታ ሰራዊት ኣብ ምድርና
تأمرات غير كالله أفقدا شنخ فقدا فاميلي قويتا سب أدحين كالله أمدرنا زرقا زريكا لغا زيابير أملاح قويتا سراوي مبار قويتا أزيز زرق كياو زري برهانا فصم يبرهن بلالنا قويتا سراوي برهانا فصم يبرهن بلالنا قويتا سراوي اوك زيابير أملاح قويتا سراوي أتا أمون أملاح زي جمر كياو تود جمار امندنان دمدامي آن دخون كا قويتا حدري وانجل كان هزبخان عخان هبكالنا قويتا أوشت دلو أبدك دلو زيابير أملاح بهذا حساب كنا حزنيو أبكن مخان غرب لنا نزل عالم أملاح قويتا سراوي نتوم نزيابير زفكرو خم مغرقة تصوع عنا كله نستنايكم دقفو من فلتنا زبالكا قويتا ننبار أبكن مخان حزبنا حزنا أبكن مخان غرب لنا قويتا كل حاجات كل دخام كل متحل لاب قويتا كلنا أخا غير زبلنا كم حزبي قويتا كم حزب أملاح زيابير أملاح رخت بلنا حزبنا حزنا أبكن مخان غرب لنا كاب كل عامس أنا هم كالكا غتن سهنا قويتا بشم يسوس نسأل لنا تالكا أتيخا قويتا نتين وانجل كان حزب خان تسارر سيستم مود أتا ختم تالو بشم يسوس نسأل لنا زيابير أملاح وانجل كان حزب خان أبكن مخان غرب لنا قويتا رحوق دلو قربا أوشت دلو أبدق دلو خلو نعخا حدري نقول لنا قويتا السراوي كم محرد كاز نقل قويتا كاب كالكاز نقله فريدم نوانجل كان حزب خان يكون بلالنا قويتا السراوي بهذا حساب كنا فريدم نوانجل أملاخن حزب أملاخن أمدرنا نوجالنا بشم يسوس أنصار فريدم دوغاني أنصار بيت أملاخ أنصار وانجل أملاخن أنصار بيت أملاخن دخونو أغاننتن رخصات منافسن كلهم نهزب أملاخ كتوقواسا قولو نوانجل أملاخ كتوقواسا قولو سلاحكم أغاننتن رخصات منافسن كلهم أمدرنا سلاحكم منافس إكي بتستوها بالناس سلطان بشم يسوس كرسوس كرم كريتنا أسركم اللنا هجي تأثيركم كام مدرنا كاب وانجل أملاخ كاب حزب أملاخ بشم يسوس ناويهم أتو كرسوس يسوس دليكم بطاق الدربيون إزوكم اللنا هجي بلانكم دبلة مساعداتكم دبلة دفاعاتكم دبلة جوروركم وفلاساتكم دبلة أبوانجل أملاخن أبزب أملاخن أمدرنا بتستوها بالناس سلطان بشم يسوس destroy كون إززالنا كم عرض ياريكو يودا نبلالنا بشم يسوس زيابير أملاخ قويتا السراوي تسأل أي خم وحيد كونو كوا أنت مسئ زيابير بمنفسه سوق قويد بالكالكات صحفي ما قويتا زيابير أملاك هم محرد كان كابكال كان زنقله قويتا سرائنا بمنفس كا سوق نبلالنا قويتا سوي وقع بيت كا تواقع نبلالنا قويتا سراوي برهان دقاقا إبراهن نبلالنا قويتا سراوي بشم يسوس زيابير أملاك خبزي تزربي قال زنقله خبزي كبر قال كا خبشم كان لعلي دخبر كايو قال كا قويتا كابو زنقله فصم فريدم أبز بخان أوجالنا قويتا نحدنا أغرقنا بحال قويتا نحدنا خن فقر زيابير أملاخ كترد عنا ننسكفنا بشم يسوس نصلي لنا إذا سمعنا وقال قويتا قاليو ثلاثة قاليو ستة قاليو مئتي يفرن بلالنا بشم يسوس زيابير أملاخ أموني خا قويتا أموني خا زيابير أملاخ قويتا سراوي تزخلو تكبري خامو تمسكن كبري كله نعخا يكون مسكانا عبيد وداسي أملغو سجدت كله نعخا نتلع الأملاخ يكون قويتا صلوتنا سلس سماع كا قويتا مسانا سلس سنة كان زلغان زيابير أملاخ كبري كله نعخا نهبار لنا هذا حساب كوينا بشم يسوس مسكانا تقبل نبلك لنا قويتا بي يسوس كرسوس آمين كبرنا أملاك يكون كما يتصنعكم كل سلامي
እግዚአብሔር ይመስገን አምላኽ ሰብሓት ይኹኖ መሰረታዊ ዝኾነ ምስጢር ኣብዚ ቦታ ዝምህላውና እግዚአብሔር ይመስገን ምሕረት እግዚአብሔር ወይ ከዓ ይቕሬታ እግዚአብሔር ወይ ከዓ ሕድገት እግዚአብሔር ይሞኒ ንኣምላኽ ሰብሓት ይኹኖ ስለዚ ኣምላኽ ተዛሪብና ኣሎ ኣሜን ዳሕዋተይ ኣነ ኣምላኽ ተዛሪብና ኣሎ ክብርን ጎይታ ይኹን ከም ተዛረበኩም ከዓ ይኣምን ስለዚ እቲ ንቃል ምእዛዝ ነቲ ቃል ከዓ ምእማን ከዓ ናይ ነፍሲ ወከፍና ግደ ይኸውን እግዚአብሔር ይባረኽ ኢየሱስ ጎይታ እግዚአብሔር ባርካ ብርሓወይ ሓወይ ተኽልዝጊ ጎይታ ባርካ ክብርን ጎይታ ይኹን ሃሌሉያ እስከ ንኣምላኽ እንዳመስገና ምናልባት ሓደስቲ ኣጋሽ ክትህሉ ትኽእል ኢኹም በዚ መዓልቲ እዚ ንጎይታ ክቕበል ዝደሊ እንተሎ ኩሉና ርእስና እሞ ነድንን ንኣምላኽ ከዓ ነመስግኖ ስለ ፅንሓና ቃል ኣምላኽ እግዚአብሔር ይመስገን ሃሌሉያ ንጎይታና ንመድሓኒና ኢየሱስ ክርስቶስ ከም ግል መድሓኒኡ ኣብ መንጎና ዘይተቐበለ ሰብ እንተሎ እሞ ድማ ክቕበል ዝደሊ እታ መዓልቲ መድሓን ሕጅያ ይብለና ናይ እግዚአብሔር ቃል እግዚአብሔር ይመስገን ስለዚ ካብ ኣምላኽ ምሕረት ኣምላኽ ክትቅበል ሕድገት ክትቅበል ብኡ ድማ ናይ ዘለኣለም ህይወት ወራሲ ክትከውን ካብ ዝዓቢ ዕድል የለን ስለዚ ንጎይታ ዘይፈልጦ ሰብ እንተሎ ኣብ መንጎና እግዚአብሔር ይመስገን እቲ ዕድል ሕጂ ጎይታ እዳው ዘርጊሑ ይጽበየካ ኣሎ ሓወይ ይጽበየክ ሓፍተይ ስለዚ ንጎይታ ክቕበል ዝደሊ ሰብ እንተሎ እዳው ጥራይ የልዕል እሞኒ ጸሊና ንኣምላኽ ኣመስኪና መሃብ ይስራሕና ሃሌሉያ ንጎይታ ከም ግል መድሓኒኹም ዘይተቐበልኩም እንተለኹም እታ መዓልቲ መድሓን ሕጅያ ይብለና ናይ እግዚአብሔር ቃል ድሓር ናትና ኣይኮነትን ጽባሕ ናትና ኣይኮነን ሃሌሉያ ክብርና ኣምላኽ ይኹን ኩሉና ብጎይታ ኢና እግዚአብሔር ይመስገን ሃሌሉያ ኢየሱስ ጎይታ እዩ ሕብረትና ይፈውሶ ኣተመሕዋተይ ዝድሕን ሰብ ዘይብሉ ቤት ኣምላኽ ክትርኢ ከለኻ ካብ ዝድሕዝን ነገር የለን ዝድሕን ሰብ ክህሉ ኣብ ቤት ኣምላኽ እትመልክዕ ናይ ቤት ኣምላኽ ክብርን ጎይታ ይኹን ስለዚ ነፍሲ ወከፍና ግዴታን ሓላፍነትን ኣለና ነቶም ዘይፈለጡ ወንጌል ከነፍልጥ ወይ ከዓ ንጎይታ ናብ ቤት ኣምላኽ ደይመፁ ክነምፅእ ወንጌል ዘይፈለጡ ክንነግር ብኡ ድማ ኣብ ቤት ኣምላኽ ምድሓን ክኸውን እግዚአብሔር ይመስገን ምእካብና እኳ ጽቡቕ ነገር እንተኾነ እግዚአብሔር ይመስገን ምድሓን ክውስኽ ከሎ ከዓ እስዩ እቲ በረኸት ንስዩ እቲ ጎይታ ዝገበሮ ዝኸፈሎ ክቡር ዝኾነ ዋጋ እግዚአብሔር ይመስገን ክብርን ጎይታ ይኹን እሺ እግዚአብሔር ይባረኽ ኣጋሽ እንተለኹም ክንላለየኩም ምናልባት ኣጋሽ እንተለኹም ንመጀመርያ ናብዚ ቤት ኣምላኽ ዝመጻኹም እንተለኹም ንቤት ኣምላኽ ሰላም ክትብሉ ንሕና ከዓ ሰላም ክንብለኩም ሽምኩምን ካበይኩም ድመጻኹምን ክትላለዩና በዝለከ ኢየሱስ ጎይታዬ አሜን ሰላም ናአኹም ከመይ ጸኒዕኹም እግዚአብሔር ይመስገን አና ፊልሞና አንዶም ይባል ካብ እስራኤል ወንጌል ንኹሉ ዓለም ማለት ኳብ ሰላም ጸናኹም ወድሓን መጻኻ ዲሊ ወድሓን መጻኻ ክብርን ጎይታ ይኹን ወድሓን መጻኻ እሺ ካልእ ሰብ እንተሎ ኢየሱስ ክርስቶስ ወዲያው አምላኺ አሜን ኤርሚያስ ማሕሪ ይባል ካብ ካርቱም ሱዳን ይመጽ ወድሓን መጻኻ ኤርሚያስ ወድሓን መጻኻ ካልእ እንተለኹም ካልእ ኣጋሽ እንተለኹም እሺ እሺ ያለን ክብርና ኣምላኽ ይኹን ኦኬ ገለገለ ሓበሬታታት
كبكمو بون أملاخ مسكيننا كنودينا እግዚአብሔር ይመስገን ዝመጽእ ደሎ ቀዳም መደብ ናይ ደቂ ኣንስትዮ ኣሎ ካብ ሰዓት 4 ንድሕሪት ድጅመር ማለት እዩ ስለዚ ኩልኽን ደቂ ኣንስትዮ ናብቲ ዘሎ ናይ ደቂ ኣንስትዮ መደብ ክትሳተፋ መራሕቲ ደቂ ኣንስትዮ ሓደራ ይብላ ካልእ ድመጽእ ደሎ ሰንበት ድማ ድራር ጎይታ ኣሎ እግዚአብሔር ይመስገን ስለዚ ኩልና ندرار قويتا بحد كنوسد بيت كريستيان تعدمنا الله سلز دمت دلو سنبت ندرار قويتا مدب الله قال صلاه كل غزي دا يكون من البات كل تسنبت تريفنا الله خمت دحلفه تحبره 4 سنبت سلازي ابز دحلفه كل تسنبت كا صبو حزب املاح مص الله እግዚአብሔር ይመስገን سلازي سنبت نزند مص ادلو خل تسنبت كاب ساعه شعتن فرقان فلاي كأسل زلوا كنتات أكن ما أملاخ نقربلو أملاخ أفدق خفيتلنا اللموني سلازي تمز تعمكم ساعة شعتن فرقان أفزانا يصلت وجل الروم أبقى بحبار نأملاخ نصلي يا أبير كأ صلت سمع أملاخي يا أبير مسكن بزاء قات أمي توم تتوجهود اللهم تمتو يا أبير واركم كله دمت دلوا سنبت كلنا نفلت حق الله بزعبا بإثيوبيا زلوا سدتنيات إرتراوان مالتيو سلازي نعوم كم بيت كريستيان يا أبير مسكن أما كرؤم كنكافل سلازلنا يا أبير يبارك سلازي ناي موسى جزيل لمني كلنا تقبلبنا زلوا تقبلبنا وش نحن نمس نعوم نقبلوا مع تكخوني سلازي حسيبنا نعتاتهم تمسعنا برختيو يا أبير مسكن أما كرؤم كنكافل فقد أملاخي أوكي كله كم زندري أدلنا بيت كريستيان تخفيتو كلنا جر كا تخفيتو الله سلازي أبايتهم كفيلكم زلهم من البات ساحج زي مسأهم بيت كريستيان تسوى الله يا أبير مسكن كلنا أب حبرة قدسان كركب بيت كريستيان دقيمة تتبابع سلازي كلهم دي مسأهم نبيتك يا أبير كتمسو نسوعكم كله ولد كلهم ممهران يدليكم سلازلو ممهران يدكنا مالتي أمود داتا دحريت كتر فيكم مسولد دقاء جزية ولد ممهران جزية كلهم سلاز كلهم ولدي أمود داتا دحريت رفو بزاق قات أمدما دكنا مسيم سلازلو كلهم قلع زلوهم في الله كأتحتي 4 عامات زغانو زبيت أملاخ قفيحيو زبيت أملاخ بزحب دقلوه نحد قادما استقالعنا قرالوه مالتي سلازي دكنا في الله كأتحت 4 زخونو كسعن ممهران نبيد ممهران نركبهم حلافنت ناي ولديو سلازي كلنا دكنا بتنقاقي نرأيهم صرقيا بزلو غزاوتون بزحلا أبدقتات مع صوم خيليو سلازي كاب حدقا نمكلخال كلنا ولدي كسعن ممهران نركبهم ناتنا حلافنت مخانو فليتنا ندكنا نتنقق اللهم نحلوه يا أبير مسكن كلام ودعته يسيف الله هادي حاجة الشي يسيف كمت سيموني قال حسب الله بزع فاينانس بونعو سمعنا نعم الله مسكيننا كنودينا بزا قطامي بزمعتي كلكم ابتفلالك فلا اقلقلوت كتقلقلو زوعلكم نخلون بيت أملاخ معرك هلو جابير مسكن كم قدوس مسوات خوينو كأبكر مع أملاخ ناي كلنا دبس إحنا قريو كلكم بزمعتنا أملاخ زقلقلكم بتفلالك فلا أقلقلوت جابير أقلقلوتكم يبارخ እግዚአብሔር አምላክ ተመስገን ይሁን ሰላም ናዓኻትኩም ይሁን አምላክ መስገን ይሽተይ ሓበሬታ ካብ ዝሓለፈ ኣብ ናይ ግሩፕ ቫይፐር ወን ተጠቂያለሁ زحزو زسآني عبيتن عبدكن بغلو استحلل بركخ إلن يولدا كابتصار فنون
يعرفا كم زبل قالو زنبرقف نيسوس آمينو تصورو يلكس كم قمت تبتينو نعجوها حوي نعجوهي حاتي من شعرفتيو يسوس زحزو تسألي أبيتن أبدكن بغلو استحلل بركخ إلن يولدا كابتصار رنون يعرفا كم زبلك قالو زنبرقف نيسوس آمينو